ئالدىنقى ھەپتە ئىستانبۇل باش تەپتىش مەھكىمىسى خىتاينى تۈركىيەدىكى ئۇيغۇرلار ھەققىدىكى مەلۇماتلار بىلەن تەمىنلىگەن ئالتە خىتاي جاسۇسىنى قولغا ئالغان ئىدى. تەپتىش مەھكىمىسىنىڭ تۇتۇش بۇيرۇقى ئارقىلىق جاسۇسلارنىڭ كىملىكى ۋە ھەرىكەتلىرى دەسلەپكى قەدەمدە ئاشكارىلانغان بولۇپ، تۈركىيە خەۋەر تۈرك تورى بۇ ھەقتىكى بىر قىسىم مەلۇماتلارنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، سادىق مەمەت ئەزىز ئىسىملىك جىنايەت گۇماندارى خىتاينىڭ جاسۇسلۇق ئورگىنى بولغان دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكىنىڭ ئەمەلدارى ۋە قاغىلىق ناھىيەسىنىڭ مۇئاۋىن ھاكىمى لى فامىلىلىك خىتاي بىلەن يانفوندا ۋە يۈزتۇرانە كۆرۈشكەن. سادىق مەمەت ئەزىز 2000-يىللارنىڭ بېشىدىن باشلاپ خىتاي جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىكىنىڭ سابىق خادىمى مۇتىۋۇللا ۋە خىتاي دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكىنىڭ خادىمى ئالىمجان قاتارلىق جاسۇسلار بىلەن يانفون ئارقىلىق ۋە يۈزتۇرانە كۆرۈشۈپ تۇرغان. سادىق مەمەت ئەزىز 2023-يىلى 2-ئايدا خوڭكوڭغا بارغان بولۇپ، خوڭكوڭدىن قەشقەر ۋىلايىتى قاغىلىق ناھىيەسىدە لى فامىلىلىك ۋە ئالىمجان ئىسىملىك ئىككى جاسۇس بىلەن يۈزتۇرانە كۆرۈشكەن. ئارقىدىن ئۇ سەئۇدى ئەرەبىستاننىڭ جىددە شەھىرىدە ئالىمجان بىلەن يەنە بىر قېتىم كۆرۈشكەن. مۇتەخەسسىسلەر خىتاي ئىشغالىيەت ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ ئەنئەنىۋى ۋە دىنىي توي مۇراسىمىنى چەكلىشى ۋە خىتايچە توي مۇراسىمى ئۆتكۈزۈشكە مەجبۇرلىشىشىنى مەدەنىيەت قىرغىنچىلىقىنىڭ ئىسپاتى دەپ كۆرسەتتى. خىتاي ھۆكۈمىتىنىڭ تەشۋىقاتى بىلەن شەرقىي تۈركىستاندىن تارقىتىلغان بىر قىسىم قىسقا سىنلاردا دائىرىلەرنىڭ ئۇيغۇرلارنى خىتايچە سۆزلەشكە، خىتايچە كىيىنىشكە، خىتايچە ياشاشقا، خىتاينىڭ بايراملىرىنى تەبرىكلەشكە، ھەتتا توي مۇراسىمىنى خىتاي تىلىدا تەبرىكلەشكە قىستىغانلىقى ئاشكارىلاندى. ئاۋسترالىيەدە چىقىدىغان خەۋەرچىلەر گېزىتى ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقات ئورنى تەرىپىدىن ئېلان قىلىنغان خىتاينىڭ ئورگان سودىسى توغرىسىدىكى دوكلاتىنىڭ تەپسىلاتىنى ئاشكارىلىدى. خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستاندىكى باشقا تۈرك جامائەتلىرىگە قارشى ئېلىپ بارغان بىر قاتار كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى يەنە بىر قېتىم ئوتتۇرىغا چىقتى. دوكلاتتا بېيجىننىڭ يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان بىگۇناھ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەزالىرىنى مەجبۇرىي يىغىۋېلىش ئارقىلىق قارا بازاردا مىليارد دوللار كىرىم قىلغانلىقى ۋە ئەزالاردىن ساغلام بىر جىگەرنىڭ 160 مىڭ ئامېرىكا دوللىرىغا سېتىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. جەنۇبىي كاۋكاز رايونىدىكى ئىككى قوشنا دۆلەت ئەزەربەيجان ۋە ئەرمېنىيە 28-، 29-فېۋرال كۈنلىرى گېرمانىيەدە تىنچلىق كېلىشىمى ھاسىل قىلىش ئۈچۈن بىر يەرگە كەلدى. ئىككى كۈنلۈك سۆھبەتكە ساھىبخانلىق قىلغان گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئاننالىنا بايربوك چارشەنبە كۈنى ئۈچ تەرەپ يىغىنىدىن ئىلگىرى ئەزەربەيجان ۋە ئەرمېنىيە تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن ئايرىم كۆرۈشتى. ياپونىيەدە تۇغۇلۇش نىسبىتى ئۇددا 8 يىل تۆۋەنلىگەن بولۇپ، توي قىلغانلارنىڭ سانى تۇنجى قېتىم يېرىم مىليوندىن تۆۋەن بولغان. ئىگىلىنىشىچە، بۇ دۆلەتتە تۇغۇلۇش نىسبىتى بۇلتۇرقىدىن 5.5% تۆۋەنلىگەن بولۇپ، 489 281 نىكاھ خاتىرىلەنگەن. كابىنېتنىڭ باش كاتىپى يوشىماسا ھاياشى مۇنداق دېدى: 2030-يىلغا بولغان كەلگۈسى 6 يىلدا ياشلارنىڭ سانى تېز ئازايىدۇ. بۇ يۈزلىنىشنى ئۆزگەرتىشنىڭ ئاخىرقى پۇرسىتى بولىدۇ. ياۋروپا پارلامېنتى تۇنجى قېتىم ئىسرائىلىيەنىڭ ھۇجۇملىرى داۋاملىشىۋاتقان غەززىدە دەرھال ۋە مەڭگۈلۈك ئۇرۇش توختىتىشنى تەلەپ قىلدى. ياۋروپا پارلامېنتى ئومۇمىي يىغىنىدا دۇنيادىكى كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيەنىڭ ۋەزىيىتى ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئۇنىڭغا قاراتقان سىياسىتى تېمىسىدا تەييارلانغان 2023-يىلدىكى دوكلات 265 بېلەت بىلەن ماقۇللانغان بولۇپ، 253 كىشى قارشى تۇرغان ۋە 10 كىشى ئاۋاز بېرىشتىن ۋاز كەچكەن.